Okay, dear students, salam alaykum wa rahmatullah. First of all, man arada dunya fa'alayhi bil ilm, wa man arada al-akhira aydan fa'alayhi bil ilm, wa man aradahuma kilayhima ma'an aydan fa'alayhi bil ilm. Wa la nansa ahbabi anna abwab an-najah hiya alf awwaluha bil iltizam. Today, inshallah, we are going to do some exercises on page 71 and 72. Student book on page 71. Please open your book, student book. Student book on page 71. تمام. Please, لأن اليوم راح نحل أسئلة صفحة 71. فتحونا على القطعة شباب بنات حتى نقدر نحل القطعة وأسئلتها وأسئلتها القاعدة اللي هي the present simple passive. We have here comprehension. Read and listen to the text again and answer the questions. We all know about the last. We knew that the last text was the Alhamra Palace, اللي هو قصر الحمراء أو قصر الحمراء. تمام. First question is, give another suitable title to the text. أعطي عنوانا آخر مناسب. تمام لهذا النص اللي هي ممكن نحكي إحنا the Red Castle اللي هي القلعة الحمراء, وممكن نحكي هي هون إجابات كلياتها إجابات متوقعة أو إجابات نموذجية. The Red Castle, Islamic Architecture of Alhambra Palace, اللي هو الفن المعماري الإسلامي في قصر الحمراء, وهذه كلها إجابات صحيحة. And any other title is correct إن شاء الله, وأي عنوان آخر هو صحيح بإذن الله. Exercise number 2 here. What are the most important elements of Islamic style of Alhambra Palace? ما هي الإليمنتس العناصر, ما هي العناصر الأكثر أهمية, تمام, في النمط الإسلامي في القصر الحمراء؟ شو ماله؟ أول إشي في عنا the doom اللي هي القباب, وفي عنا also the plaster work of on the walls, in the walls, عفوا, the plaster. Work on the walls. وهي إجابة كاملة لهذا السؤال من عند the doom عفوا, the plaster work and the walls, the artwork and calligraphy and the columned arcades, arches and fountains and the walls are all important. كل هاي أشياء مهمة وعناصر مهمة في النمط الإسلامي في الحمراء بلس. هذا هو إجابة سؤال رقم 2. Exercise number 3. The lion, الأسد, was a symbol, كان رمزا of power, للقوة في Islamic history, في التاريخ الإسلامي. And art, والفن. Name another symbol of Islam. أذكر, تمام, رمزا آخر في الإسلام. And what do it represent? We have العقاب in the flag of the Prophet Muhammad, اللي هي راية النبي صلى الله عليه وسلم. في عنا another symbol, many symbols of Islamic arts, للفنون الإسلامية. هذا السؤال راح أتركه واجب لكم طلابي إنك تطلعوا إيش symbol of Islam, لشو اسمه, رمز إسلامي, تمام, يدل على شيء. العقاب مثلا يدل على رأي النبي صلى الله عليه وسلم. And we have many symbols of Islamic history and art. وفي عنا كثير كمان من رموز الفن أو التاريخ الإسلامي. تمام. How do you think الحمراء بلد should be preserved? كيف باعتقادك أن قصر الحمراء يجب أن يتم إيش الحفاظ عليه؟ I think we can preserve, نستطيع الحفاظ على الحمراء بلس by give it importance, بإعطائه الأهمية, and security. هي كلمة security هون اكتبها عشان تبين معكم.
اوكي طيب سؤال اكسرسايز نمبر 5 بيحكي لك ار ذير اني بيلدينج ان جوردن وذ ا سيميلر اركيتكتشرال فيتشرز. هل هنالك ابنيه اخرى في الاردن لديها نفس المميزات المعماريه او الفنون المعماريه؟ Discuss with a partner. We can say Petra has a lot of architectural features. لديها العديد من المميزات المعمارية. Exercise number 6 is talking about grammar. We have here a grammar اللي هي the present simple passive. قلنا قاعدتها شو؟ اللي هي object plus is am are plus verb 3 بعدين by تكملة الجملة إن وجدت. خلينا نشوف بحكي لك write sentences in the present simple passive. Use by only if necessary. استخدم فقط by إذا تم طلبها منك. خلينا نشوف. الحمرة بلس is look دائما ما بين أقواس تمام؟ هاي نحولها لverb 3 تمام؟ خلينا نمسحها عشان نشوفها منيح. يلا الحمرة بلس مفرد اذا شو تيجي ورا هاي فاصل بدل هذا الفراغ ديجي عندنا هون ايش از شو ديجي عندنا از لوكيتد حولناها لفيرب 3 وتكمله الجمله كما هي وهي الحل هون اللي حاب اشوفه نمبر 2 ذا بلس از سيتويتد سيتويتد يقع هذا القصر on a hill overlooking a beautiful views على ايش قمة تمام تطل على مناظر جميلة is situated هي الثاني is situated هي تحويلها 3 it is visited by tourists ليش حطينا هون by ما في عندنا هون noun تمام اذا it is visited by it is visited by تمام اذا it is visited ممتاز Islamic style is represented يمثل تمام through arches أو يعني لديه العديد من الarches الأقواس calligraphy الزخرفة اليدوية and a doom اللي هو القباب walls جمع are designed ممتاز تمام ممتاز الآن خلينا الآن ننتقل إلى move on to page 72 please open your book on page 72 let us move to this page together تمام مية مية exercise number 1 is talking about reading على السريع طلابي بنات شباب نفتح على exercise number 1 on page 72 dear Nadia بحكي لك سؤال complete the postcard املأ جسمه أكمل هذا الرسالة أو هذه البوستكارد with the correct form of the verbs in bracket راح نستخدم ال is am are زائد verb ing إذا كان في عنا مستمر وعنا is am are plus verb 3 مع الباسم خلينا نشوف dear Nadia I am having لاحظ بإيش بلأ هو ب is am are زائد verb ing present continuous تمام خلينا نكمل I am having a really incredible time here انا اعيش هنا لدي اوقات جدا مثيره هنا my parents and I لاحظ هون كمل لك الكلام اذا هون بيكون برضو عندنا present continuous is am are زائد verb ing ما دام my parents جمع وانا مجمع اذا are staying اذا الاولى are staying تمام at برج العرب old hotel in Dubai نحن الآن نقيم في برج العرب فندق برج العرب في دبي at the moment وهاي الكلمة أو الكيورد خلتني أكمل على إذا are زائد verb ing third one الآن بلشنا في كلام جديد the hotel فراغ بلشنا مبني للمجهول مجهول the hotel شو ماله إذن is built is built تمام لانه هنا بلش هو يحكي لنا عن اللي هو المبني المجهول ما بنعرف عن شو بيحكي اذا is
built. تمام. Is built on an island, so all visitors are taken. لأنه هنا بلش كمل معانا مبدأ في عندنا so إذا تكملت الجملة أو linking word إذا في عندنا ربط إذا نستخدم نفس القاعدة إذا fourth one is are taken. تصريف الثالث من كلمة take إن شاء الله نأكل بنجاحكم كيك taken take talk taken. طيب our rooms كل الكلام الآن رح يصير باسف. Our rooms are decorated. Decorated. تمام. إذا fifth one is are decorated. ننتبه إلى مفرد أو جمع قبل. And in a marble and gold and they فراغ they جمع إذا are equipped. Equipped. إذا بيحكي لك our rooms are decorated كل غرفنا مزخرفة in a marble بالجبصين and gold والذهب and they are equipped وهي مجهزة. Equipped معناها مجهزة اللي حاب يعرف معناها with everything we need. In the evening we are entertained. Entertained. We are entertained. وهي ستة are equipped. Seventh one اللي هي are entertained. Entertained. ممتاز. هيك احنا بنكون حلينا هذا السؤال. We have here exercise number 2. We have some vocabulary. بين بعض المفردات وهي المفردات جدا مهمة راح تمر معنا في ورك بوك. ستيل معناها فولاذ. معناها فولاذ. مابل معناها جبس أو جبصين. تمام. أو عفوا مابل معناها رخام. طيب سلك حرير. وود خشب. جلاس زجاج. بلاستيك بلاستيك اللي هو معروف. ميتل معناها حديد. دايموند الماس. برونز اللي هو البرونز. براس النحاس. جولد ذهب. سيلفا اللي هو الفضة. نأخذ المعاني وهاي المعاني موجودة على الدفتر نكتبها انجليزي انجليزي عربي راح نلاقيها في آخر كتاب الورك بوك. مهمات جدا جدا ممكن يجيكوا في الامتحان. We have here grammar, the present simple passive. في عندنا هون توصيل. سؤال توصيل. سؤال جدا مهم. خلينا نعرف المعاني أول إشي. بعدين إحنا نحاول نجاوب هذا السؤال. Make sentences. Choose the each of column. Scarf. The scarf معناها وشاح. اللي هو زي إشارة. The statue معناها تمثال. Tower معناها برج. Building بناء. رينج خاتم. الوشاح طبعا هي صورته والرينج هي صورته. فرنيتشر أثاث. ذا فيز معناها أو فيس معناها اللي هي مزهرية. طيب ممتاز. خلينا نشوف. ذا سكارف الوشاح is made مصنوع من الحرير. طيب ذا ستيتيو التمثال شو ماله. The statue is sculpted. شنو sculpted؟ اللي هو مصنوع من أو نعم مصنوع من ستيل فولاذ مستحيل مابل نعم من الرخام. إذن مع مابل. The tower ال الأبراج بصير فيها دائما is built تبنى. إذا تبنى is built. طب من إيش؟ of steel من الفولاذ. نعم ممكن. إذا to مع هاي الجملة وهيها محلولات هون اللي حاب يشوفهم كمان. The building البناء is designed مصمم. هيها is designed. The building is designed by an architect. By an architect B مهندس المعمار architect. The ring is made ولا is decorated.
لا there is decorated عفوا الخاتم مزخرف بإيش with diamond اللي هو مع مين مع الألماس furniture the furniture is made كمان طلع على كلمة made تنتين صاروا مع made بس made of what of wood نعم الأثاث مصنوع من الخشب the vase المزهرية تمام شمالها المزهرية is made برضو نرجع لك برضو على is made ثلاث وحدات مع is made of what is made of glass تمام is made of glass هيا وهي اللي حاب يشوف إجابات كلياتهم عنده هون في هذا الإجابات المقترحة الـ answers here هذا السؤال مهم جدا CVI ممكن يجيك كسؤال ضع دائرة circle the correct answer it's related to your understanding vocabulary اللي هو بفهم المفردات اللي قدامكم طيب ممتاز الآن خلينا ننتقل إلى الـ workbook in page 49 workbook page 49 على السريع طلابي نكبر الصورة شوي يا سلام ممتاز ممتاز تمام في عنا exercise number 1 بيحكي لك vocabulary بيحكي عن vocabulary خلينا نشوف Look at the following words. انظر إلى هذه الكلمات related to architecture. إلى الفن تعود على الفن المعماري. طيب ممتاز. وهذه الكلمات كلها مرت معنا في القطاع. Spectacular. شو معناها؟ مذهل أو جذاب. Marble. معناها رخام. Plaster work. Plaster work. معناها اللي هو الجبس. أو الجبصين. Doom. معناها قبة كاليغرافي معناها خط اليد أو زخرفة اليد فاونتن معناها نافورة كورتيارد معناها الساحة كورتيارد آرش معناها قوس خلينا نشوف which one is أي واحدة is a type of a beautiful writing نوع type معناها نوع كتابة جميل اللي هو ايش اللي هو الكاليغرافي اذا الاولى اللي هو ايش الكاليغرافي ممتاز سكند 1 ان ادجكتيف مينينج انكريديبل صفه معناها شيء مذهل اللي هي سبيكتاكولر شفتوا كيف لما تقدر ترجم على السريع بتجاوب ا كيرفد ستراكشر بناء منحوت سبورتنج يدعم The weight of roof or walls يدعم وزن الحائط أو الروف أو العلية مين هو اللي بيدعم دائما احنا بنسميها عندنا بنسميها بنحط في الحيط هاي اللي هي داعم هون شو بنسميها احنا الأقواس ثم الارتش القوس مظبوط ولا لا طيب a structure for front a structure بناء from which jets of water تمام بناء والذي ايش اللي هو خرطوم الماء jets معناها خرطوم jets of water are pumped out اللي هي تتدفق الى الاعلى اللي هي ايش الفاونتن اللي هي النافوره an open area منطقه مفتوحه of a ground من الارض surrounded by walls محاطه بالابنيه والجدران شو هي اللي هي الكورتيارد ساحه great A rounded roof of building بناء دائري اللي هو ايش بنسميه احنا الدوم القبة Last one ornamental work أعمال مزينة تمام Work done with a paste that dries very hard and solid قاسية ونسخ كثير جافة اللي هي ايش اللي هي بلاستر يتم تجفيفها بلاستر ورك اللي هو الجبصين تمام هذا السؤال جدا في اي والوزارة واحنا في المدرسة بنحبه كثير كثير لانه ممكن يجيكم كسؤال اكمل الفراغ طيب great move on to exercise number 2 here
complete the text with the word from exercise 1 أكمل هذا النص بالكلمات الموجودة في المربع فوق. King Abdullah الأول, first King Abdullah first mosque, مسجد الملك عبدالله الأول in Amman was built, تم بناؤه by the late King Hussein as the memorial to his grandfather. This spectacular place, هذا المكان الجذاب of worship للعبادة for Muslims, is covered, مغطى by a huge blue دوم, نعم, بقباب زرقاء, تمام. That is beautifully made of mosaic. Up to 7,000 worshippers inside. أكثر من 7,000 مصلي فيه. And another 3,000 outside. و 3,000 بالخارج. يعني مجموع قديش 10,000. Gather for Friday prayers. يأتون لصلاة تتأدية صلاة الجمعة. The outside court side. Court, نعم, courtyard. Courtyard. هنا RD. نمسحهم نحطهم صح. Courtyard. الساحة الخارجية extremely peaceful. It contains wide gardens and great. لديها حدائق وإيش نوافير. Fountains. Great fountains ونوافير عظيمة. Exercise number 3, it's VI, VI, VI also. مهم جدا هذا السؤال. بحكي لك السؤال. Complete the sentence in the present simple passive باستخدام المضارع البسيط المبني المجهول. Using the verbs in brackets باستخدام الأفعال. وهي طريقة الوزارة. Guests, الضيوف, are taken to the hotel by helicopter. تم أخذهم إلى الفندق بواسطة الهليكوبتر. French مفرد ولا جمع؟ مفرد. إذا نزل is. Speak تصريف الثالث. Speak spoke spoken. إذا الأولى is spoken. This building regard. This building اللي هو is regarded. Regarded as a masterpiece. All the rooms جمع. إذا are equipped, من ضاعف الـ P, equipped, تمام, تم تجهيزها with the latest technology, بالتكنولوجيا الحديثة. This is culture, فراغ is describe. كلنا نستخدم is, نستخدم قاعدة is, am, are plus verb 3 حسب ما قبلهم. Many places, many places جمع. مش تطلعوا آخر كلمة خطأ. إنك تشوف مفرد أو جمع اقرأ جملة كاملة. أول ما نشوف كلمة many في الجملة إذا اعرف إنها جمع. Many places around the world. العديد من أماكن حول العالم. أنا بحكي عن العالم ولا الأماكن؟ لا الأماكن. Many places around the world are شمالهم constructed. نضيف على بعد الـ TED. الحمرة بلس is considered. يعتبر. تمام؟ إذا الأولى is spoken عشان نشوف للي مش شايف منيح. Number 2 3 هاي 2 عفوا 3 is regarded. Fourth one اللي هي are equipped. Fifth one is described. Sixth one السادسة اللي هي are constructed. Seventh one اللي هي is considered. تمام؟ إذن الأولى are taken محلولة. Is spoken الثانية. Is recorded الثالثة. Fourth one are equipped. Fifth one is described. Sixth one are constructed. Seventh one is considered. هيك أنا بكون أنهيت حصة اليوم. بتمنى من الجميع ينقل هذه الإجابات على كتابه. تمام؟
والمعاني في صفحة 72 صفحة 72 في student book على الدفتر ويعطيكم ألف ألف عافية. السلام عليكم ورحمة الله.